پیسر زمانگ ءَ مردم بلکیں نفسا نفسی انچو نہ زانتگ، بلے ہنی مردم شر زاننت کہ ہنی دنیا ءِ توکا نفسا نفسی لگت۔ ارے یکے گوشی من دومیگ ءِ خیال۔ تو آ روچا کہ ہستیں آخری فیصلہ جنت یا جہنم، دوزہ یا بہشت، نی ادا چوشیں مردمے بیت کنت کہ وتی ہما حق ءَ پچ مگی، نہ لوٹیت۔ اللہ ءَ اعلان فرمائینتا کہ شمئے حق ہرچی ءَ گوں مرچی بوش انت۔ ظاہر ہے کہ ظلم کتا، ناجائز کتا، حقی دبائینتا، زمینی وارتا، آئی پیسہ و مالی وارتگا، کجا شکریا؟ تو اے وہدا مردم را کستے اے نقصان کہ رسی، آئی دست پدا نرسی، چچو تڑپی۔ دست برستی وتی حق گپتگا، نزور تراں، گپتی نہ کناں، شمارا دھوکہ داتا۔ تو بلے مومنیں بندہ وقتی کہ یاد کن، حق ءِ گرگ ءِ جاگہ ءَ ہستی، منی حق ضائع نہ بیا، سکون بی۔ چلو ادا نہ، اودا تو دئی۔ اے اودا انصاف ءِ جاگہ۔ اے اللہ تبارک و تعالی فرمائنی کہ بیائے وتی حقانی گرگا، ارے یکے وتی حقا کہ گوشی۔ اودا و کسر زمین و جائیداد و مال چوشیں چیز گون۔ اللہ تعالی فرمائنی کہ نیکی تو گوں، نماز گوں، روچے گوں، حج گوں، زکات گوں، تلاوت گوں، ذکر گوں، نوافل گوں، بیارے۔ ہر یکے کہ وتی حقانی لوٹگا، ایشی ءِ نیکی ہما مظلوم ءَ رساں، ہما حقدار ءَ رساں، آ حقدار بہشت ءَ جنت۔ آ ظاہر آئی ءِ کسے شاہیم ءِ، نیکی ءِ شاہیم ءِ سر گران بیان بیت۔ آ جاگہا کہ مردم اے حالت ءَ گنداں، تو وتی دل ءَ گوشن کہ دنیا ءَ منی حق ہرچی ورگ بیتگ سک شر۔ من چی وہدی ءَ من اے ڈول ءَ رسنتی۔ سجن بندی کہ حساب بئیگی مرچی حق پورا پورا رسگی، اودا اگہ منا حق برستی، آ وہدی من یلو کو ختم سوچا منا، بلے این حقیقی ابدالآباد زندگی ءَ من ہمیشگی ءَ بہشت ءَ راہ دنتی۔ دریگتی کہ من وتی حق پد نیاں۔ خوش بی آئی حق۔ بلے یکے ءَ زیادہ حق وارتہ دنیا ءَ، وتارا آئی ءَ غرور بیتا، گھمنڈ بیتا، یا وتارا چالاک و زانتکاری کتگی، مردماں من رد دیاں، مردمانی حقا وراں، من تیزیں مردمے آں۔ چی ہرچ نیکی روان باں، روان باں، ختم باں، نیکی ہچ گون نہ۔ انگا مردم اوشتگ۔ بلے ایشی نیکی و ہلاس بیتا، مئے حق ہستی۔ اللہ تعالی فرمائنی، نی شما دنیا ءِ توکا غلطی و لغزش کتا، نی شما وتی غلطیاں و گناہاں بیارے چے بدلے۔ اے حق گناہ۔ اے ہم خوش باں کہ مئے گناہ رواں بیتاں۔ مئے گناہ شاہیم ءِ سر سبک بیانی۔ ارے یکے گوشی شریں کارے ءَ کہ منی غلطی برگ بیتا، حقانی دیما ما آزاد بیان بیتا، ما بہشت ءِ نیمگا روگا آں، دوزہ ءِ نیمگا۔ اے ہما مردماں کہ نمازی ہم گونا، روچگی ہم گونا، حجی ہم گونا، زکاتی ہم گونا، تلاوت قرآن، نوافل، ذکر، اے تمام ایشی پچ گرگ بیتاں۔ چہ دنیا ءِ مردمانی حقانی ورگا چہ آئی ءَ دنیا ءِ آدگہ مردمانی گناہ پد بڈا بیتاں، گناہاں بڈ بار بیتاں۔ یک گروہے۔ دگہ یک گروہے ہستے قیامت روچ۔ آ گروہ درستاں چہ اعلیٰ تریں۔ آ گروہ اشی کہ وہدے کہ مردم دنیا ءِ توکا نیکیں عمل کن، تہ زندگی کن۔ وہدے کہ چماں نز کن و ختم بیت، ہچ وڑیں نیکی ءَ کت نہ کت۔ نہ ذکرے، نہ تلاوتے، نہ نمازے، نہ روچگے، ہچ نہ۔ آئی ءِ ہم عمر اگر زندگاں، آ کنگا انت۔ سالے اگاں گیشتر زندگ بہ بی، آ چنچو نفل وانی، نماز وانی، ذکر کن، تلاوت کن، نیکی کن۔ حافظ و عالم، حافظہ عالمہ باز در کئے، بلے تو یکے بزی، اے یک ظاہریں دگہ چنچو پدا اتکاں، آ پدا دگہ پر سلسلہ جاری انت قیامت۔ اے فہم بات۔ دومی، پیغمبر فرمائے، او ولد انسان، نیکیں اولاد، نیکیں اولاد ظاہریں، درستاں چہ شرتریں کئے کجام ایں؟ ہما ایں کہ تو وتی چکا دینی تعلیم ءَ دے۔ ادا شمارا یک چیزے عرض کناں کہ دنیاوی تعلیم و دینی تعلیم، بعض وقتا ما ہمے اشکنیں کہ دنیاوی تعلیم شر نہ ایں، دینی تعلیم مردم وانینی۔ اے نظریہ و فکرا ما وتی ذہنا در بکنیں، دنیاوی تعلیم شر نہ ایں، لازم ایں۔ بلے ایوکا دنیاوی تعلیم نقصان ءَ چہ خالی نہ انت۔ ایوکیں دنیاوی تعلیم۔ من شمارا یک دو مثال دیں۔ مردمے ءَ تعلیم ونتا ڈاکٹر۔ ہندگیں دور توکا مردم علاج ءَ رواں ڈاکٹر ءِ گورا۔ درو ہمے زنزار انت، شریں علاج نے، مفتا بازار۔ انچوشی ہے نا؟ نقلی دوائی، کمپنیانی کہ استیں گٹ جوڑ گوں ڈاکٹراں گیشتر، ہم ڈاکٹر گوں مئے گٹ جوڑ۔ آپریشن ضرورت نہ انت۔ وتی کاروبار کتا، خدمت خلق کم بیگا انت۔ چی وجہ؟ چی وجہ چی دینی تعلیم نہیں۔ اگر یک مثالے انجینئر بہ باں، دگہ بہ باں، درست انت۔ اگر مئے ارباب حل و عقد، مئے حکمران، اے کہ درو دینی تعلیم اشان توکا بہ بیتیں، گڑا اشاں اے وڑیں غلطی نہ کتگ۔ ایشاں ہمے عمل کتگا، خدمت خلق جذبہ ءَ اللہ ءِ رضا ءِ ہاترا عبادت سمجھتگا کتگا۔ مخلوق کی خدمت ءَ اللہ راضی بیتے۔ مئے شاعرے ءَ گوشت کہ ملا تو چی گوشے کہ بے مزد آ حکیم ڈاکٹر۔ ملا تو چی گوشے بے مزد آ حکیم، مسکین و چو روانی درداں دوا بکاں۔ ہاں، کجے؟ آ سختی۔ شمارا اے حج سیزن ءَ ہنی نہ۔ شمارا یک گپے گوشاں۔ قصہ ای گوشاں حج موقع۔ ادا مردماں کہتے ہما قرآن و حدیث اور اسلام فلسفہ سمجھا گئے۔ حقوق العباد ہم گپ جشن۔ مسکین و چو رواں۔ شن درد ءَ کئے دوا، شن علاج ءَ کئے، برو بارے پرائیویٹ اسپتال ءَ برو۔ پیسرا فیس ءَ جمع کن۔ اگاں نی من مسکینی آں، من چورئی آں، من غریبی آں، شمارا جست کناں۔ چی مفت ءَ علاج ءَ کناں؟ کنتی؟ ظاہر ہے، اے منی مسکین علاج ءَ کن۔ ہم دردی۔ یہ اسلام فلسفہ نہیں۔ مردم حج، انی حج سیزن ہے۔ فرمائنی، الحج المبرور لیس له جزاء الا الجنہ۔ آ حج کہ قبول بی نا، آئی ءَ دگہ ہچ مزد نی بغیر جنت ءَ۔ حج کو آز بہشت ءِ ہشتیں دروازگ آئی ءِ واسطہ پچاں۔ حاجی ءَ تو بہشتی گوشت کنے دنیا ءِ توکا۔ پیغمبر گوشت۔ اور وہدے کہ حج ءَ چہ واپس کئے، ولا رفث ولا فسوق ولا جدال، حج توکا یہ غلطی نہ کتگ انتی۔ حج صرف من حج ءَ حج اخراجات سک باز۔ ہم مردم حج شت، انیگیں حساب ءَ بچارے، 10 لکھ ءَ چہ برز تو برو روان۔ بلے انچیں مردم ہستاں، دو حج کناں، سئے کناں، چار کناں، 10 کناں، ہر سال حج ءَ روگ ءَ مال ہم۔ نی حج فرض ءَ رند پدا اے دگہ حج کنگ، ایشی ءَ یک کس نی اسلام ءِ فلسفہ ءَ گوشت، نی ترا چی سوچ ئے؟ فرض ترا ادا ایں، ترا اللہ مال دات، نی حج تئی کجا؟ نی حج ءَ شوہاز کن۔ نی دوستاں، مردم کہ حج ءَ رواں، اے اخراجات ءَ کناں، وتی علاقہ ءِ توکا شدیگ نی، بیمار نی، غریب نی، چوشیں نوجوان نی کہ سیر ءِ واسطہ آ اوشتاتگ کہ آئی سیر ءِ خرچ نیست۔ تو یکے 8 ءُ 10 لکھ ءِ سیر ہم بیت، من حج ءِ فرض ادا کتگ ءُ پدا حج ءَ روگ ءَ آں۔ اے نوجوان ادا بے سیری اور باز انچیں ہستاں کسانی ءَ چہ نام گپت ہستاں، نشتگاں بس ہمے امید ءَ سیر ءِ خرچ نی، لوگ نیست کہ لوگے وتی تیار بکن۔ غریبے لوگ توکا مریضے کپتا، درست پریشان آں، آئی ءَ علاج ءِ خرچ نیست۔ انچیں مردمے کہ شپ ءَ کئیت ءُ شام ءَ نئیت، آئی نونو بزگ تچگا لگاں، دور کنتیں کہ بیائے حاجیاں، شما چونیں مقدسیں جاگہاں پیداگے، زنا منی قسمتا نیا، ما اتک نکو۔ درو گلائش کننتی۔ حضرت عبداللہ لوٹی کہ من گوشاں پہ منی مغفرت دعا بکنے، اے فوراً گوشگا لگاں، واجہ ما اتکگیں تئی پترا، مارا چی غلطی بیتا کہ تو اے سفرا مارا یلو کتا، وتی ڈولا حج کتا؟ ہاں؟ کہ من حجا نہ شتگاں۔ اے سودا۔